زاريم لزلالم يمتنور ينجستات نجوس يا يالان جيتا يسراوي تاملاك بلاي بزراري امستنور يبرباروس اللما كاستيات يماي سورخ يمررن صفات بسنزري متمتنات يبهارن وقيانوس وفن يمتلكا سمعي من مرنو مدرم يقرم الرقجا دكاما وبرتو برتو دكاما بالتينا وندويو دويو بالتينا بالت اگون ده ده هم بالت اگای متادرک سو نام ملایت کن ملایک تن فتره مت گزا خلو بانته هونه یه تا هوی چنلیت بارک کدسه بفیت سلاک اون که سلاد رکلی خلو کلای بسماه بسرایت ملایک بمر برای کادام ببهاروس بفتر کو فتره خلو آن لبت سمیت مسکنی هون بالم زریا الله چو کوران آباتوچه ناتوچه እንዲሁም ወንድሞች እህቶቼ ያገርና የታሪክ የቤተ ክርስቲያን ተጠቂ ሆናችሁ በቅፍም በጀርባም ያላችሁ ጻናት ሁሉ ፍጹም ስለሆነው ስለ ኢየሱስ ክርስቶስ ሰላምታ እንደምን ሰነበታችሁ እንደምን ዋላችሁ እንደምን አደራችሁ እንደየሀገራችሁ ሰዓት አቆጣጥር ይሄን ካልኩ በኋላ ትንሽ ምክር ነው ዛሬ የማስተላልፈው ይሁን ወቅታዊውን የማይታይ ክፉ ጠላት ወይም ክፉ መቅሰፍት ሱምበተ መለከተ ነው ትምህርት ምክር ማስተላልፈው እናንተ ግን ተጠንቀቁ በሚለው እምንነጋገረው እንግዲህ የሰራው ጌታ ከያምላክ ድዳውን አንደበቴን እንድናገር ደካማውን ጉልበቴን እንድቆም ያደረገ ጌታ ደግሜ ደጋግሜ ስሙ የተመሰገነ ይሁንልን እናንተ ግን ተጠንቀቁ አሁንም ቢሆን በአለም ዙሪያ የምንሰማው ነገር ብዙም ለውጥ ያስከተለ ነገር አይደለም በሽታው ብዙዎችን ከመያዙና ብዙዎችንም ከመግደሉ የታገሰ አይመስልም በሀገራችንም ቁጥሩን ያበዛ ይታያል አስብሎ ጀመረ አንድና ሁለት ይያለ ምንም እንኳን ባይጨክንብን እስካሁን በመናየው ሁኔታ ምረቱ ባይለየንም ቸርነቱ ባይርቀንም እንደ ኃጢያታችን በዛት ፈጥኖ ባያጠፋንም ከኛ ኃጢያት የሱ ቸርነት ይበልጣልና ይቅር ብሎ እስካሁን ታግሶን ክፉ ነገር አልሰማንም በሽታው ግን ከሀገራችን ገብቷል የታመሙም አሉ ታመው የዳኑም አሉ ደግሞም በሞት የተጠሩም እንዳሉ ተነግረናል ስለዚህ እናንተ ግን ተጠንቀቁ ወጭ ሀገርም ያላችሁ ወገኖቼ አው በእምነታችን ደረጃ ለባይድ አምልኮት የሚያመልኩትን አሁንም በድሮ ባህላቸው አባቴ አምላኬ እናቴ አምላኬ ያሉ ለሰይጣን እና ለሰራዊቱ የሚሰግዱትን በቀጥታ ስርጭት በመትማሩ ትምርት ገብቷችሁና ተረብታችሁ በገጠር ወይም በትውልድ ቦታችሁ ያሉ ቤተሰቦቻችሁን እነተኛዋና ሃይማኖት እንዲጠብቁና ያባቴ አምላኬ እናቴ አምላኬ የሚሉትን ይሄንን
መጥፎ ነገር እንዲተው እንዳደረጋችሁ በአገልግሎታችን ስንከታተል ቆይተናል። አሁንም ደግሞ በሀገራችን ብዙ ነገር መንግስትም አስተላልፈዋል ቅዱስ ሲኖዶስም መልእክቱን አስተላልፈዋል በሽታው በሀገራችን እንደገባና መጠንቀቅ እንዳለብን አሁን ህጉን የሀገሪቱን ህግ ተጠብቀን መጠንቀቅ እናንተ ግን ተጠንቀቁ የሀገሪቱ በሀገሪቱ ህግ እያንዳንዱ ሀገር የተለያየ ደምና ስርዓት ይኖረዋል በሽታው ግን መቼም ጸባዩ ምርግጥ ነው ካንዱ ሀገር ጠንከር ብሎ ብዙ ሰው ሲገል ይታያል ወደ አንዱ ደግሞ በረድ ያልሆነ ይታያል እንግዲህ የእግዚአብሔር ስራ ነው የማይመረመር ነገር ነው ያም ሆሬ ግን ገዳይ ነው ምንጊዜም ያም ሆሬ ግን ስጋ ለባሾችን ሰዎች ሁሉ ያው ሲያዳርስ ይታያል እንደ ጌታ ፈቃድ ግን ባንዱ ጠንከር ባንዱ ለላ ባንዱ ጠበቀ የሚል ነገር እያየንና እየሰማን ነው በአሜሪካ በየቀኑ በሺ የሚቆጠር ሰው ይሞታል በእንግሊዝና በጣሊያንም ነበር ሌሎችም እንዲሁ ተራቸውን እያደረሱ ረገብ ያደረላቸው የበረደላቸው አለ እንዲሁ ደግሞ በአፍላ ያው በሽታው በሰዎች ላይ ችግሩን የሚያሰፋበት ቦታ ይታያል። መጠንቀቅ ግን ጥሩ ነው። ሰው ለነፍሱ መጠንቀቅ። ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ይህን ያለው ስለ ነገረ ምጽአቱ ለደቀ መዛሙርቱ ሲያስተምራቸው እናንተ ግን ተጠንቀቁ ብሎ መጠንቀቅ እንዳለባቸው በዚህ በመጨረሻው በዚህ ክፉ ዘመን ወንድም በወንድሙ ላይ ይነሳል። እናት ልጇን አባት ልጁን ያሳድዳል። እርስ በርሳቸው አንዱን አንዱ አሳልፎ ይሰጠዋል። የሰው ጠላቱ ቤተሰቡ ይሆናል። መንግስት በመንግስት ህዝብ በህዝብ ላይ ይነሳል። ቸነፈር በሽታ ረሃብ የመሬት መንቀጥቀጥ በየስፍራው ይሰማል። ከመጻብ ዛት የተነሳ ብዙ ሰዎች ፍቅር ተቀዘቅዛለች። ለአዛብ ምስክር ይሆንባቸው ዘንድ የመንግስት ወንጌል በዓለም ሁሉ ይሰበካል እያለ ካስተማራቸው በኋላ ሐሰተኞች ነቢያትም ይነሳሉ። አሳሳቾች አስመሳዮች በፍጹም ከመነቱ ውስጥ የሌሉበትን አማኝ መስለው አማኞችን የሚያንገላቱ ትንሽ ደግሞ ብቅና የመታየት ሁኔታ የመወደድና የመከበር ሁኔታ ያላቸው ሰዎች እያደናገሩ ከቤተ ክርስቲያን የሚያስገሉ የሚያወጡ የሚያፈናቅሉ አስመሳይ በግለምድ ለብሰው ተኩላ ነጣቂ የሆኑ በዛን ሰዓት ይነሳሉ። እናንተ ግን ተጠንቀቁ። ይሄንን በዚህ ነውና አሁንም በሽታውን በተመለከተ መጠንቀቅ አለብን። ይሄንን ክፉ መቅሰፍት ይሄንን የማይታይ ጠላት ተጠንቅቀን ማለፍ እንዳለብን የበሽታው ጸባይ ነው። ሰው ብቻውን ያው ከተጠመጠ ከብዙ ሰው ጋር ካልተደባለቀ ሲያልፍ ሲያገድምም ደግሞ ያው ያለውን ርቀት ጠብቆ ከተጓዘ ስራ አመሰሩ ሰው ወደ ስራ አስተሄዱ በመጠንቀቅ መሄድ ማንኛውም ነገር እንጀራ ነውና ምግብ ነውና ቤተሰብ የምትመሩ ራሳችሁን የምታስተዳድሩ ሰዎች ወደምትሄዱበት የሥራ ቦታ የሀገሪቱ መንግስት በሀገራችንም መንግስትም ቅዱስ ሲኖዶስም በፈቀደው መልኩ በምትንቀሳቀሱ ቁጥር ርቀታችሁን ጠብቃችሁ ብዙ መለካለክ ብዙ መነካካት በትንፋሽም ሆነ በመጋፋት የሚመጣውን አደጋ መጠበቅ እናንተ ግን ተጠንቀቁ። ምናልባት ይሄ ነገር ያለዛለዘ የሚደርስበት ደረጃ ገና አልታወቀም። ቋም ገና በሀገራችን ቀስ እያለ ያዘው በዛም በሌሎቹ አገሮችም በሚላኖ በስፔን በመሳሰሉት አገሮችም ያው ቀስ እያለ የፈቀደውን አድርጎ እየወረደ እየቀዘቀዘ እንደሄደ ሰምተናል። በአሜሪካ እንደውም ቁጥሩ ብዙ የቀነሰ ነገር የለም። ይህ እንዳይሆን እናንተ ግን ተጠንቀቁ። የምወዳችሁና የምትወዱኝ ወገኖች ወጭ ያላችሁ በሀገር ውስጥ ያሉት ሰዎች እንዲጠነቀቁ ከዚህ መቅሰፍት ከዚህ በሽታ እንዲጠነቀቁ አርጓቸው። በገበያም ሆነ በተለያየ ቦታ በሱቅም ሆነ ሲሄዱ ራስን ጠብቆ የቅርብ ርቀትን ጠብቆ አሁን በአሁኑ ሰዓት ሰውን አቅፋችሁም እዛችሁም የምትጠቅሙት ነገር የለም። በአሁኑ ሰዓት ሰውን ርቆ መርዳት ነው የሚያስፈልገው። ከዚህ አያይዞ ደግሞ በወረንዳ ወደቁም ካሉ በየመንገዱ የተጣሉ በየደጀ ሰላሙ ይወደቁ ካሉ እነሱንም ደግሞ ከሰው ተለየን ብለን ሲሞቱ ራስ ይገላቸው ዝም ብለን ማየት የለብንም። የተራቡትን መጠንቀቅ እናንተ ግን ተጠንቀቁ ማለት ወገንን መከብከብ ወገንን መጎብኘት የታመሙትንም ደግሞ እንዲሁ ከሕክምና ባለሙያዎች ጋር
لذي سرا كتمد دبوتك بمي مثلاً بمي مچ منجد بمي تبابر إنن دوهم بشتاها كاقر وطوني تبا لما رأى ما تبابر ياسفل لقال بما تيوس ونجيل مرافولت قدر أسرا سوست أسرا رات أسرا مثلي يتاكل مدين تاكل يس كرستوس بطول لديكيزي يكزاب هير ملاك ليو سيف تجلسو فسانون النا ناتو نزه ودى قرص ششي سانون لقلو تفل بطالنا يمي قلو تتفتو تملس اسكرة درس بزار مربلوت وده جزء النايرو إثيوبيا ده سدوال. نامتا كانوا كتما بياسادو دواج وده ليلاو كتما ششو كانوا أجر بياسادو دواج وده ليلاو أجر هيدولان. ما تيوسو نيل مرافع سرقو ترى حاسوس لي. ما تتوان كشيتن ما توانش المنجي. قد ما تشل ما توانش المنجي بزاو خيوت موتن من لما قبل سلا قبل ليلاو نجره به سقاوي تكمل نجر كهنا تطلعه خدال. سكاوي تكلم سرابي بيتوت سرا أجر بيتوت ليلا أجر على سرابي بيتوت ليلا سرا على إندزي بمهون جتاتي مدين تاتي نجس كرسوس على سن الصباحجو كانوا أجر سياسلك قوات وده ليلا أجر هدو جتام ك إيرسالم كبيته لهم وده جرس وده إثيوبيا تصدو هيروس متو أركيلاوس يملس وده نازري التمل سؤال أركيلاوس يتكاهونم غريو بمن كساك أسن دعينتون مك سفت ما لفاي كرم كرمو عياتو تشاتين كرم عياتو تشاتين ينقرونا كباريت أفتو يسولي شلو بيتو باسكرين ولد صوست يموتا عندانو تنكر يالو قول مس يالو بجرار وصلو كبار يسولو سمتنا الناتون بجرار وصلو يسو سونت مشاكا مقوان متو بيوتو ما يمجبنا بجرار وصلو ودمك أبر وصلو عند كبار سمتنا لأنه چنك باري ميات قطن دقمو ينوراراوي تو چنكوان وده كتمام خون وده قط ارقب تو يمو تو انتو تو بيو تيان لون ينطا قندا موسن دوستر موسن تنال هي مكسفت كذي بس فيتم اندن برا بتدقاقان اهونو بنيازمن دقمو جدا چنكونو انده درس ابن تهادا اهون كن قريح يادم تبب توي تمر عمرو وطا وردوس كهون درس بفرسف ناچو يدكمو من متيت باياقين مدهانيت باياقين يلت مدهانيتو بك أمرك أتت أنك قمر نانت أنت أنك قمت أنك كذي بشتى لعلم يجاز مداني تلو لعلم يجاز مداني تلو ما تنكك نو راسن تبك قمر نو نصه نانت أبك قمر نو لبنس أمادرك لبنس أمادرك هات كتم كل ككفات هم كأننا تنجرجن أهم بسؤالندو أهم بسؤال يقول له هزمي يموتا كفوج ككفات عشان من ملا صارف اللقون ما تنكك عارف اللقون عندك زي يفلقنا ونعرقن قانم يقن قبابل وصلوا وصلوا كفوتو ككفات لاي كفات يجأمروا النعلم هذا إيه المهم ما يوات أنا قمنا هك زيابير قار يتتألا ما يتتكما كموت قارس قب قب ميقات من ما نم ياشي النفو كموت قار قب قب عايد شالا منا أهون هين بشتا راسن طبقو لالا ملف اندفلو لالا مالف اندفلو زو زو الملكان كموت قار قب قب مقتمونو راحتو كموت قارنو تقلو كموت قارنو قب قبو كموت قارنو يلقونس بمتن قساك أسو قزي من قساك أسايك أرم ودى ليلام ودى من ياسفل لقونا قر اندها قريتو دمب دمب انها قن طبق عاتشو راسن طبقو من قساك أس راسن طبقو درسو من ملس اند درو بزو سو كبزابت مكاكل هرو بيد دبلو قد سلاماوي سلاما داريون هز ما مس انا ما ترامس يوانا لنا من عالبات عند سو تامو كونا كبزو سوش كد دبلو لبزو سوشي انقفات مكسف مكرام يا متى كون راس المتبق وين دم كبزو كليلا وكتام موت تجيه اني تجيني يا ولدي رمين ما ساتر وين ببش تامور كون ما يبش لهنا نانتس تتنققو باونو ساعت قطرو يجم رهدوار بهاقراتشن بألم زوري عالمو يعو من سمو بزوي كأن سنقر يلم تنشي ربد يالمي يرونجي كأن سنقر يلم يموتو تنفسي ما لتعمل مسلمو مراتي لاك اللاتشو بشتاون يهد كملن حيلون يهد كملن هم الرقز اقزابي رابلاك يهد فعلن اسكزاو الرسقنا هونم هم الرقز بألم هلو كم الرقز اي بشتا تأفات اولو يهلو ما واجدنا يهلو من نقاقر ياسكي واندرس عند ترى تعرفوس كيو ورا الرس ايه النقر راساك ما تطبق ياسفل لقا ما تنقق انان تستنقق او تنقق ان همك سفتي على فعل يسلام كني ميتان من امي الباكين تنقل نصو بايهون كريرو هات اعتبان الملس ما تسفتو على فعل ميتو
زابير ماري سلونا أدرار سوي ألف حال ماري نوي كرباي نو ترمو نيان فت موليات أفعلنا ألف ألف أردنا منا سلذي إن أنت ست أنك أقومت أنك أسفل لاجينو زاري تمرتين أكو أريج إيه تمرتين أكو كود إيه بشتاب أطرو يبزا نزي هذا تاني نزي أسرهن إيه على كهدا أهونم دمو يتن دالة كمن دالة كهيت أجر كمان نيو سو كهيت نيو وطن دالة سلام ما يتاعو كبمر مراجنا تتعرف يوم يجي قديس لونا مت أرق مت أنك ناتن موصلو ما لك عليك أباتن يوم موصلو تنوصلو ما لك عليك وين دمو كم يود وتزب قارتك كلاكرو لبش تام دارج ميت أكم سلال هون يان دان داتين إن ده قراتين دم إنك أسك أسياتين بمت بات أنك أكيم مارك نسألنا عن متأبك يا كان نسألنا يلبس نسألنا يا كابي نسألنا نسألنا عن متأبك يلب نسألنا كجزاير قارم يا جنيس الوطن ديارك لما ناتشن دي سما بحجر لما رتن دورد يتت الله تاركو يتت أيه منك ارتبابلو يبدلك سو يكمل ملسو نسحب المقبات يلب نسألنا كقول ماسك الدمو يلب نسألنا كذا يا كارن يا كابي نسألنا بمفصل إن أنت ستنكوكو مكتسفتو أدم سؤال فان نجرجن أسك أدم ومت أنك أسلم يا سفلك رساتين نانتستات أنك أكونوا زهات مرافع أسرهولة تقدر حازت إلي إسرائيل ويان يبقون دم الدجافة كون رجتو بجرس قالوا كنقصو كيف فرعون يبقى كل جوتش أنستو إسكتر أسراتنا نا إسك إنساساتن بيون يمجمع ريالج يناتو مازني كفت كفتي وطاول يبقى كل سيارك إسرائيل ويان جن كموت عملت أول بسرائيل الجاف يالترك أسبت ويمدمو لك سوازني للبت على النبرم إسرائيل جن جابير دازازاتو دمون رشتو بجوبناتو نابيتو مكالي مكسفتو على جنياتو منيام عندنا بس ألوت نتقا لسناتن نتقبك يتتقلانو نتارك دهوشن نابلان نتقطع نقراتو ملبت أنك أكينور إن أنت جن تتنك أكو كبران أباتوش أستمراتو مكراتو أسادقاتوون كبران الناتوش مرقاتو أستمراتو لزيابكاتوون وندموش الناتوش انديوم دقمو كني أن السباعي نورم برمي مبلت أشو هس أهنات بك فجر وعلاقه له إن أنت ستنقبو يا رياو ينجلاو ينجلاو كدوس ماركوس نرفاس راسوس كتر هاسوس لاي يتأج مدين تأجني يسكسوس يتناجرو كأنه إن تنقك إن تبك راساتي إن تبك ككفونا جر كهات كات إن تبك كتنقول إن تبك لكن مو مس مر عارفن وديانا وديانا أنون تاندو كانو وداندو زو زو مالتن تتبكن إما كسفت ترت تايكونو ألف ولا مية تام كان هكراشين إثيوبيان داروان سات مهروان جنات يارجلن ميت ألو أتن زاير يارجلن هكراشين إثيوبيان بونا تارجل بل ما لمية تام كان يموتون وغنو تشاتن نفسات شوني مارلن لتعم موت مرات لا كلا تشو لال تعم موت دم وهم كفو ما كسفت ليروتشن من كانسر مية تايبين هم الرجز يطفالنا زابير كفون سو تاجس تملس يبللن ما تون يركلن مرتون يوردلن باين مرتو بشرنات في ملكتن ثلاثة وتشاتين بيبرتون ثلاثة وتشاتين انكر في بياتون ثلاثة وتشاتين بيمزا جزكم بيوراتون دعمهم هني أجر ميقوم نالهم يام لونت لازلك ميقوم يلا تفا بنامنا كده مسجني هون أون ميونة تاملا كونتون يقدر يونة تاملا كده بكن يونة تاملا كونة مخيوت منجد مني أنا بروب ما تيوس بهانس وين مرافع سرارات قطر سدستله يتناجروا يس كرسوس كونة تون يقدر تلدن دفاعني مركت تلدن ما كراتني مركت تلدن آمين لكم ولا مجنان يتعب كان أن أنت جنت أنكوا أبى تاجنوي يتجمعنا يتجمع يسوع المسيح كأنه تالق على هاري تبصر دانني ستة باتوش كأنه ثورج مودي أبونا وندوتشم سيتوتشم كذي تسبب سباقشو كذي أنا سريع تفتحشو نساعي وتأجونو نحن من أنتم لا من قصة سمعت يا بقى أنا تزجاجني على الجنزن زيو ما رأينا كرستوس من لاسرة كما وينتن سماري ما رأينا أوزي يس كرستوس راي هاتياتي وهاتياتو كلو زوكا سناوك بدفرات سناوك بستات بنجي بغيرو هالو سرارو ماي سراتيات زيابيرتا كالي نستوكات كسراتيو تياتيات ما سريتفتاتيو نسعي وطاتيو نو